حضرت پیر صاحب فرماون بس اس امریکہ میں بیان کرن پتہ ایک خاتون ون کے سوالات پردس مزی میری تمہیں جوابات مگر سو نو مسلم کیا نتس مے ون تھی یہ سا یہ ٹھیک کت کٹ کر اسلام قبول تم دو یس اس از اس بز اکس کمپنی میں کام کرن کمپنی والے دو دب کے اس جدہ سوزن کے افراد اگر تم مس کان تیار گس تو تمس دمو تنخواہ زیادہ پہن اکس دون ورین کر پتس بیس دن اس کور پان ون بچو دیو مشور اس دس گھو تنخواہ تہ ہر گئی حسا ویسے جدہ مز بہ سا وچھ لک اکسی لباسس مز احرام گنت حسنا احرام آن گوڈمت اڑ دلی اڑ اڑ بمبے اڑو کت تان پکان مے پرس دو خاندار مز دس ہے مے ون تو یہ کور جماعت تم دپ ہے یم مسلم تو مسلم ہے ساری نم چنا مسلم تیل ویمو کیا لباس دمن گھن یور خدا سندس گرس کر زیارت دس یہ خدا سند گھر دس آ ادا اس تو اس ترائے نوڑ کی کیا تر لیکن ممنوع دخول لل غیر مسلمین غیر مسلم ہکن حدود حرمن من اچھ نبر کن بوڑ بوڑ وہ کلو میٹر دور لکھت دس اد اتھے کر زن گھو ٹ تھو کلس پہ ٹوب بہ تھو کلس پہ سکارف کیا تھو تمس طور فکر یم شاعر اسلام کیا دس اگر واپس کڑک یمو واپس اگر ترک تو گھو چلو ٹھیک یل ون تمس تو کلس پہ ٹوب مے دو کلس پہ کیا سکارف گئی اتفاق یہ چیکنگ گھن تک ساری چیکنگ کران اتنے کر دن نظر کن روح نیر سا اہس گاڑی وات وتان امس تک اتنے کر ات روح نیر گئی تو گھن کت ون پی وی معلوم کر تھو اکس جائے گاڑی پارکنگ من کور معلوم یہ خانے کب کت سا یپ لچن اس ان مس کر نہ پتہ تحیت المسجد کیا گو نہ پتہ طواف کیا گو ان کہین پتہ ان صرف وچن گھر کتنا پنہ جائیں تصور آار کیا ٹین کہ پھٹ کیا کت کیا پتہ سنگ مرمر شک امی شک خبر کتہ بوڑ آبر کتہ پور آل سا اور ون یہ کتنے خدا سن گھر برو اتو لک کیا کر وچان ات بس گئی روز تکن وچان وچان کال گو وچان مے دس نظر خاندارس کن تمس وچم اوش وسان مگر مے تس وسان اوش مے دپ خاندارس ٹھیک ودان بتس ودان ٹھیک ودان بتس ودان تمس مے چھ پتہ کی بہ کیا ودان مگر مے باسان یہ پز پہ خدا سن گھر مے باسان یہ پز پہ کہ یوت گھر زن وچمت سیود سات گھر پہ کہین گلاف ویس یہ بہت دس تمیک مانے گو تم نا مسلمان حقس پہ یہ تیل پوز دین دس آو مت دل ون پوز دین کیا پوز گھر آمت ات تیل کیا کرو دو روٹو گتی نفرا دس ہے اس ون تو اس بنا کازن ون مسلمان بن یہ تمس کیا کرن دس کلم چھ پڑھن بھی کیا کر دس اس پڑھنا نا کلم تیل کھانے کعب کس آنگنس من پھوڑ ہمو کلم کیا پروردگار فرمو تی آئی ہو نظر دن کیا ہے وہ مگر اس یور اچھے سہ ہک محروم نیرت یت اگر بادشاہ تو شہنشاہ چھ محروم نیر یہ دوستو فوٹوس پہ وچو یہ کھانے کعب تمہ سات گھن سا کیفیت تاری اس تتن تاری گھن یور سا آئے تم بےمان تور درائے کیا ایمان نیرو گھو بڑ دولت دسمو ایمان تم خاتون ون کہ یہ سبب بنو اس کمیک اسلام